چھوہر تھک پوسی، اسے واسطے دوستو اوندے پچھوں نہیں ویندے۔ ہݨ ٻئے تہاکوں اٹھ ݙکھیندے ہیں تے ویڈیو دا اینڈ کریندے ہیں۔ ہاں، صحیح ہے۔ دوستاں کوں گھن کے ویندے، انہاں کوں آہدے ساکوں وزٹ کرو منڈی دا۔ چلو آؤ، وزٹ کرو یار۔ تے دوستو جیڑھے ٹورا میرا کر کے نا۔ ہاں، ہاں، نہیں وے آندے تاں کوئی ڳالھ نہیں۔ میں اپݨا ہی نہیں۔ تے تہاکوں پتہ لڳدا ݙاچیاں اٹھاں دا کہ کتنا ریٹ ہوسی؟ انہاں دا ماشاءاللہ، اے سامݨے ݙاچی کھڑی ہے۔ جی ہاں۔ انہاں میں تہاکوں اپݨا اندازہ ݙس ݙیواں۔ جی ہاں۔ 6 لکھ۔ 6 لکھ والی دوستو ݙاچی ݙیکھ گھنو، ماشاءاللہ کتنی خوبصورت تے پیاری۔ جی ہاں۔ اے والا؟ اے مثلاً 60، 70 ہزار دا۔ اے سارا شہزادی ݙاچی۔ ہاں، دوستو ݙیکھو، شہزادی ݙاچی ݙیکھ گھنو۔ اے ساری لاڈلیاں دی لاڈلی۔ دوستو، ایݙو والی ݙیکھو۔ اے اڄ میں ایندی تصویر لازمی بݨاواں۔ ہاں، بس۔ ہاں، ہݨ اڳاں چلدے پئے۔ بھائی، کجھ 5 منٹاں تے کرنا ہے، تو 15 سیکنڈاں دی رہ، یا 15 منٹاں دی رہ ڳئی ریکارڈنگ۔ اچھا، اچھا۔ 2 گھنٹے تو شروع کیتی ہمیں۔ ٹھیک، ٹھیک، صحیح ہے۔ اے دوستو ݙیکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بھیڄݨ والی ڳالھ اوکھی ہے۔ بھیڄݨ، ہک بھائی میں ڳالھ ݙس ݙیواں۔ ہاں، ہاں، ہاں۔ ایں طرح کو یوٹیوب دے وچ ونڄ کے بندہ لنک کوں کھولے، اتھوں ونڄ کے چیک کیا پتہ کتھاں ذرا یوٹیوب ہے۔ یوٹیوب تے ادھر آندے۔ یوٹیوب تے اے ݙیکھ یار، ویلا منڈا آندا ہے، کوئی نہیں آندا۔ توں اتھاں یوٹیوب تے لکھیسیں نا۔ اے ݙیکھ، اے یوٹیوب، اے کوں تساں کھلیسو، ایندے وچ ونڄ کے تساں ایندا خالد لکھسو، خالد بودلا۔ یار خالد پڑھیا لکھیا تاں نہیں، کیویں ناں لکھیا توں؟ کوئی ٻئے ہووے نہیں، دوست ہے، کوئی چھوہر ٻئے، اوکوں آکھے چا۔ او تیکوں ݙکھا ݙیسی۔ تے دوست اتنی محبت ہے احباب کہ میں اتھاں جیڑھی ݙاچی ہک آئی نا، او ݙوہیں دے پئن تے میں ویڈیو بݨیندا کھڑا تے دوست وی کھڑا، تساں کھڑے ہوئے ہو؟ ہاں، میں دی ݙاچی۔ او ݙے آ یار، آ اے۔ میں کہ چاچا بھائی ݙو ہݨ ویندا پئے۔ ہاں، تے اے دوست ہݨ آہدے ہن کہ میں اپݨی ویڈیو ݙیکھݨا چاہنا۔ تے میں آکھیا یار، او ویڈیو تساں نہ لنک اتے، سوری، نہ اتے سرچ کریسو تو آ ویسی۔ کیویں حال ہے؟ کیڑھی کلاس which پڑھدا ہے؟ بس اٹھے والی کلاس which پڑھدا۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تہاکوں ہݨ اجازت چاہنے، تساں ہݨ مصروف کھڑے، میں ایویں وقت کریندا ویسے۔ ٹھیک ہے۔ میں ہݨ اڳلے اتوار آساں۔ ہاں۔ اتوار آساں۔ سارا کوئی پتہ اساں ہݨ بس سویرے نکل ویسوں۔ دوستو، اتنی محبت پیار، بھائی ہݨ ݙیکھو۔ ہائے چاچا ݙے، دوستو ݙیکھو، اتنی محبت پیار دوست احباب میکوں ݙیندے پئن کہ میں کیا کراں۔ آہدے بس یار توں جلدی جلدی ویڈیو اپلوڈ کر، اساں ݙیکھݨی ہے۔ ساکوں بندہ چنڳا لڳدا ہے، ساݙا مطلب دا بندہ ہے۔ بڑا دوست ہے، آئے۔ اوئے چاچا، توں وی نہ گھن چا۔ کوئی ڳالھ نہیں، گھن تے کتھے ڳئے یار، کتھے ڳئے؟ چاچا بھائی گھن تے۔ ہاں، بس، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاچا دعا ہی کرے میرے واسطے، چاچا، ایندے واسطے دعا وی کرسو، ٹھیک ہے۔ اللہ، اللہ تیکوں زندگی ݙیوے تے اللہ تیکوں خوش آباد۔ آمین، آمین۔ یار دوستو، تساں وی کھڑے ہوئے۔ ہݨ پتہ نہیں توں اڳلے اتوار تک ہے یا کون ہے یار۔ میں اتھے ہی ہاں یار، ٹینشن نہ کر۔ میں اڳلے اتوار آساں نا، سکول میں پڑھیندا رہندا ٻال۔ اچھا۔ بس پتہ نہیں چھٹی نہیں ملدی۔ ماسٹر وی ہے۔ ہاں، ہاں۔ آیا کر تائی ٻال لے تو جتنے آگے حکم کر۔ ہائے، چاچا بڑا چس دا، لیکن ٹائم اتنا کائنی۔ چاچا کجھ سݨا چا بس، کوئی گانا سݨا چا۔ بس گانے ہݨ کیا سݨو گانے تے۔ بس ٹھیک ہے، شعر کوں چھوڑے۔ اچھا، مچھاں کوں وٹ ݙے چا۔ مہربانی، بہت شکریہ۔ وسدے رہو، آباد رہو، جتھاں وی رہو، جتھ پیر ہووے اتھے خیر ہووے۔ دوستو، بس فائنل ہݨ اساں اتھوں جیڑھا نا منڈی توں روانہ تھیندے پئے، گھر ویندے پئے۔ ساݙی بائیک جیڑھی او کھڑی ہے، اللہ دا شکر ہے کہ بائیک جیڑھی جاہ تے کھڑائی سے، اوہی جاہ تے کھڑی ہے۔ اللہ دا لکھ لکھ شکر ادا کرے، جتھاں موٹر سائیکل کھڑی ہے، اللہ دا شکر اتھاں ہی کھڑی رہی۔ اللہ دا شکر ہے۔ اتے میں ہالے چادر وی گھن آیا، وی چاچے ہوݨی وی چادر چائی ودن، ٻیا ݙاݙا وی چادر کیتی ودے، تے میری چادر موٹر سائیکل تے کھڑی ہے، شکر ہے کھڑی رہی ہے، کوئی چائی نہیں۔ ݙاݙا کتھوں آیا ودے؟ فتح پور دے۔ اچھا، اچھا، توں۔ اوئے یار، ساکوں ہی کاشے ملسی تاں اساں تہاکوں ݙیسوں۔ تے دوستو، ایں ویڈیو اتھیں کرن اینڈ، تے امید کریں تہاکوں ویڈیو اچھی لڳی۔ اگر ویڈیو اچھی لڳی ہوسی تے سارے چینل کوں لازمی سبسکرائب کرے۔ ولا ملسوں نویں ویڈیو نال، اوں وقت تک ساکوں اجازت ݙیو، اللہ حافظ، لکھ بسم اللہ۔ ہݨ دوستو، اپݨے موٹر سائیکل تے چڑھدے پئے تے دربار شریف تے ویسوں، نماز پڑھسوں تے نماز پڑھدے تے انشاءاللہ دے حکم نال گھر۔